انفارمیشن ٹیکنالوجی ہوں سیادی داری ما واجہ گیشن جست کنم اولی ما واجہ ترا جستا کریں کہ آئی ٹی بابتا سرپدی بدے آئی ٹی چونکہ شمار معلوم ہے کہ ایران چلے گئے ڈکیٹ کے چلے گئے یہ انفارمیشن ٹیکنالوجی یہ دور ہے کہ ہر ادارے بھی تئی مطلب گورنمنٹ سیکٹر بھی یا کہ پرائیویٹ سیکٹر بھی یا کہ بزنس بھی آئیتا آئی ٹی انوالومنٹ است ہیں اور شاہی علاوہ میں زندہ تھا جی عام روٹین تھا عام زندہ تھا میں آئی ٹی بعض ہم گرنچی ہستے تو یہ انچے یک فیلڈ ہے کہ یہ فیلڈ بعض کم عرصہ ہے یہ ٹیلی کمیونیکیشن اور انفارمیشن ٹیکنالوجی انچے فیلڈ ہے کہ کم عرصہ تھا اسی ریولیوشنل چینج دنیا تھا جی اور آؤ کے وقت دور ہمیشی گئے اور انو کے وقت بھی یہ بعض یک ڈیمانڈنگ انڈسٹری ہے اور فیلڈ ہے جی ہاں تو یہ فیلڈ تھا مطلب چاہے مطلب اسی طرح پتا بلا انڈسٹری ہے یہ انڈسٹری ہے تھا پتا ملٹیپل تھی سیکٹرز ہستاں کہ اسی طرح تو کجا نمگا کار کنے تو آنگا مطلب اسی تو تعلیم ضرورت کنے پتا دیما شد کنے یہ فیلڈ دیگه یہ خوبی یہی ہستیں کہ یک مردم اگر فارمل ایجوکیشن گت نہ کرتا شی یک وجوہات وجہ مالی وجوہاتانی وجہ یا وتی جندے گسے حالتانی وجہ یا دگے یک وجہ ہے کہ فارمل تعلیم گت نہ کرتا اگا لوٹی کے من دیما یک شریں زندگی وازن لوٹی وہ یک کیریئر بنانے لوٹی تو یہ واحد فیلڈ دنیا تھا کہ تو مطلب وتی اینی اسٹیج تو اشارہ اسٹارٹ کت کنے آئیتا مطلب اسکل وتی امپروو کت کنے اور شریں زندگی جوڑ کت کنے اور کیریئر جوڑ کت کنے بعض زبردست بعض جوان جی شرف داران چونکہ انفارمیشن ٹیکنالوجی ارزش تو اہمیت بابتا غلام جان نصیر باز برہدار انداز گپ مجلس کا نگاہ کہ اسے ارزش مروچی بستوی یکمی کرنا ہم زیادہ بتا ورنہ یہ نمگا بیاہاں اور انفارمیشن ٹیکنالوجی واسطہ نمگا پیلڈا وتی عظمتاں پیلو بکنا بلوچستانی نمائندگی بکنا او آہانی والا پروفیشنل والا چارک بھی آہانی اسکوپ سک باز ہیں جی شرف داران ما گو واجہ نعمان رضا کا ہم جس کریں آئی ٹی بابت وجہ چیزی انفارمیشن ٹیکنالوجی بابت گپ جائے انفارمیشن ٹیکنالوجی بارے کا مرچی من گپ بجینی مانگوشی ماں یک جاگے نشتا ہوں ماں ہوتی دفتر میٹنگ اٹینڈ کرنی جی ماں ہوتی کسی واسطہ شاپنگ کرنی ماں ہوتی درا سیاد وارے سے کوئی یقین جاگے گپ جینی جی ششی شما اندازہ جت کرنے کہ یک جاگے نیم گھنٹے تو کا ماں یہ درا کاراں یک جا کرنی ششی شما چارے کہ چنک کا ایفیشینسی لیول زیادہ ہیں اور اے وقتاں دنیا ہر فیلڈ تو اگر ایگریکلچر ہوتا ہے تو اگر دیگا انجینئرنگ ہوتا ہے تو ہر فیلڈ ہے تو ایجوکیشن ہوتا ہے تو کہ ہستے ایوڑے فیلڈ نہیں کہ ہستے گمشی کنیکٹڈ نہیں مطلب ایگزامپل بھی دیں تو ای کامرس اپچا تو ای بینکنگ اپچا تو ای شاپنگ اپچا تو مطلب دنیا ہر کار کے کنیکٹ ہو کہ ہستے گمی انفارمیشن ٹیکنالوجی لنکڈ ہے مروچی بغیر انفارمیشن ٹیکنالوجی منن الگی کے ہستے سروائیو کنیکٹ بھی ہر کار ہر چیز گمشی لازم و اللہ میں اسی بغیر کے ہستے اما دیما شت نہ کرنا مرچی اما کا پچارا وتی ہمسایہ ملک انڈیا ہے پچارا آئی ایگزامپل اما پچارا شما اگر حیران بے آئی یک کا آئی ٹی ایکسپورٹس کے ہستے یک کا آئی ٹی ایکسپورٹ سروسز آنی $90 بلین کے ہستے انڈیا پر اینم کے ہستے آر رسی اگر ٹوٹل آئی ٹی ایکسپورٹس ہم پچارا تقریباً $190 بلین بلے اما کے ہستے وتی ملک پچارا امے ملک پہ چونکہ اما کے ہستے اسی طرح دیما کار نہ کرتا اما دیما نہ شتا اما یک کا $1 بلین یا $1.5 بلین اندازے ہستے جو کہ ایک سخت افسوسناک گپ پہ بلے نو کے ہستے دور ہمیں وڑے امے گورنمنٹ فیڈرل گورنمنٹ پروونشل گورنمنٹ ہر دکھے کے ہستے ریئلائز کرے گئے کہ ای یک بلاہیں پلیٹ فارم میں بلیشر اما کے ہستے یوٹیلائز نہ کرتا نو کے ہستے آئیننگ آئے گئے سوچ بچار کرنے گئے چونکہ گورنمنٹ آف بلوچستان ہم چونکہ ٹیکنالوجی پارک کی جوڑ کرنے سوچتا کہ کوئٹے کے ہستے ہم ٹیکنالوجی پارک کی جوڑ کرنا فیڈرل کے ہستے جو جوڑ کرنے گئے تو جو آئینہ کے ہستے اندازہ ہستے کہ یہ چیز کے ہستے لازمی امر کے ہستے اڈاپٹ کرنی ہے بعض جوان جی شرف دارا میں یا کوش تھی بریک کے نیم گروئی اور بریک اوشتا بعد پدا واجہ گو جو سپورٹس کریں رمضان پاک
جی شرفدارہ انفارمیشن ٹیکنالوجی بابتہ گپ گوگائیں کہ آئی ارزش تو اہمیت چچو زیادہ مروچی بستری اپنی کرنا اور میں بلوچستان ہے ورنہ آئی ٹی نیم گا آگا ہاں سافٹ ویئر انجینئرنگ بھی اید کے فیلڈ کار کرنے گا ہاں اور ماں امید کشیں کہ اید کے ورنہ انفارمیشن ٹیکنالوجی جوان یا کارمرز بکنا اور وتی واسطہ وتی قوم واسطہ وتی علاقے واسطہ دیمری بکنا اور ہمیں والا مرچی دورہ آگاں چارک بھی آگاں میں پروفیشنل انم کا کار کرنے گا ہاں تو یہ میں بھی ساریہ کار مینول شکلہ بتگاں دست شکلہ بتگاں مروچی انفارمیشن ٹیکنالوجی بلتا اسی فائدہ ہے کہ اسی کے کار آسان بھی وہ کار زت بھی وہ آئیے تو کا دگے فراڈیے یا کہ ربط روپیے گنجائش نہیں سیم وہ اسی سے بعض فائدہ ہستا ماں آگیشن جست وجہ غلام جان نصیرہ کریں وجہ چونکہ شما ماشاءاللہ ایک مزنے کاری تو چی بلوچستان ورنہ بابت گپی بجیں کہ انہیں مگا کار بکنا جی انفارمیشن ٹیکنالوجی یک فیلڈ کے آئی تھا مطلب ملٹیپل انڈسٹری تھا ملٹیپل ایریاز اس طرح کہ تو آئے نہیں تھا شد خود کنے اور مزید ایکسل خود کنے اور وانگ کنے جی انچکے دومی بلائیں فیلڈاں مطلب میڈیکل سائنس بگوشے یا دیگے دومی بلائیں انڈسٹری ہے یہ بھی یک بلائیں انڈسٹری ہے تو اسی طرح انو آوکیں وقتا اگر من گب بجنی کہ یہ انڈسٹری تا کجا ایریاز آنی تا پوٹینشل ہستے ہیں کہ آئی تا دیما مطلب گنڈو دیم روی کت کنا اور شرریں زندے جوڑ کت کنا یا علاقہ وسطہ شرریں کار کت کنا تو آئی تا یکی ہمیں بلاک چین ٹیکنالوجی یہ بعض بوم رسد ہیں یکی اسی طرح میں ہستے ہیں آروشا ڈیٹا سائنس آئی تا ڈیٹا سائنٹسٹ کے ہستا آئینی بعض ڈیمانڈنگ اور چارمنگ فیلڈ ہے کہ اب دے میں یک ڈکیڈ ہے تک کہ اسی طرح بچے بھی تک کہ اسی ڈیمانڈ ایگزسٹ کہاں اور راستے ہیں پرچہ کہ دنیا تو کا میں وڑیں تھرڈ ورلڈ کنٹریز تنے وقتی سسٹم ڈیولپ کرنے گئے لیکن ڈیولپ کنٹری جو شرح ملکانی تھا سسٹم آلریڈی ڈیولپ ہوتا گا آئینی کر رہا ڈیٹا نو اگر ماں اندازہ بجنا صرف ہمیں سوشل میڈیا ہے ہمیں پچارا ریگولر بیسز ہمیں چکا ڈیٹا اپلوڈ ہو گئے سرورانی سرا یک انڈیویجولی مطلب یک روچی تھا ملٹیپل جی بیز آنی تھا ڈیٹا اپلوڈ کرنے تصویر صورت تھا ویڈیو صورت تھا ہوتی دیکھے مزید ٹیکسٹ صورت تھا تو ادھر ڈمپ ہوا گئے ڈیٹا سرورانی تھا اور ان کا بلک ڈیٹا ہے بلائیں ڈیٹا تھا ترامہ یوزفل انفارمیشن کے کشیگی ہیں تی بیسیکلی میں ڈیٹا سائنٹسٹ یا ڈیٹا انالسٹ کے استا یہ ہمیشہ نکار ہے کہ اس میں بلائیں ڈیٹا ہے انفارمیشن پہ کشاں اور ڈیسیجن میکنگ ہے واسطہ اور مزید دیگے اسی واسطہ ششی علاوہ دیگے یک فیلڈ اسی تاستے ہیں پروگرامنگ ہے ویب ڈیولپمنٹ ہیں یا تی سافٹ ویئر ڈیولپمنٹ ہیں یا تی موبائل ایپ ڈیولپمنٹ ہے یہ ہر زندے پیڑے ضرورت ہے کہ ہر مردوں میں لوٹی کے منع کسانے اپلیکیشن بھی کسانے سافٹ ویئر بھی تاکہ میں کار ایفیشنسی بھی بڑی ہنچو گورنمنٹ ہم نے مگا بچارا تو گورنمنٹ بھی دورا ای گورننس سے نہیں مگا رہے گا ای گورننس یا کنچے فیلڈ کے آئی تا مطلب ای گورننس گورنمنٹ نہیں دنیا تا بیسٹ گورننس کے استے ہیں ای گورننس پرچہ کے آئی تا ہر مردوں میں کہ ہر کار کہاں آئی ایکٹیویٹی لوگ بھی پدشاہ ایکٹیویٹی لوگ آشے مردم اکاؤنٹیبل بھی گڑا مردوں ہوتی رسپانسبلٹی ہے سمجھی اور بہتر طریقے ڈیلیور کرو جی غلام جان نصیر ماترگیشن جست کریں کہ چونکہ تو انفارمیشن ٹیکنالوجی ارزش تو اہمیت بابتا وہ یہ مختلف پہنات ہیں بابتا گپ مجلس کرنے گئے تھے نعمان رضا چونکہ سوشل میڈیا دور ہے مروچی پورے گلوبل ولیج شکلہ دنیا کا وہ بلوچ وہی ہی وسیلہ چی فائدہ چس کھن لوٹی ہوتی قوما یا جگہ کھن لوٹی تو اچھی میسیج دیے کرو دیے کہ ورنہ سوشل میڈیا جو آنے والی کارمرز بے کرنا اور یہ شر فائدہ کہ آئی ٹی ایک ایسے یہ بات چیز مجھے ماں ای بابت ہے گشک لوٹنگ کے اولی سرہ تو ماں گشک لوٹنگ کے ہما مردوں کے اگر آئی ٹی کورس نہ کرتا بلے اسی مطلب ہیچ اے نہیں کہ آ کے ہستے آگو آئی ٹی لنک نہیں یار آگو آئی ٹی کار نہیں یا شا آئی ٹی تھرو آ کے ہستے پوتا پروفیشن پٹت نہ کھاں پوتا جاب پٹت نہ کھاں بالکل آئی چیزیں کرت کھاں بلے مسئلہ اسے میں یوتھ کے ہستے میں یوتھ سخت پریشان ہیں آئی مستر وجہ ایشاں یک کیشیں کہ اب میں بلوچستانہ
जॉब्स है गवर्नमेंट के हस्ते का दात ना कम जी हर चीज का मैं जवान हर चीज का यूथ है ऐसा कोशिश हमेशा कि अम्मा पब्लिक सर्विस कमीशन थ्रू के हस्ते एग्जाम में दिए भले आज चूंकि लिमिटेड सीट्स हैं जी ऊद के हस्ते जवाना भी वास्ता के हस्ते हर कस के हस्ते कैसर कनक नबी हर कसार के हस्ते हर कस एडजस्ट कनक नबी ई के शुदा दरकाया ई चट के हस्ते शुदा बिल प्रोश ब जी पदा नुकसान शची भी ई मनफी एक्टिविटीज निंगा शुद कनम जी भले सोशल मीडिया OIT ये एक हंचे भला प्लेटफॉर्म है एक हस्ते आयना के हस्ते एक नोके राह है नोके जाय दात का जी चोन दात का मशवरा गुशिन जी इस तरह से कि हर मर्दम के हस्ते यक वती वास्ता यक इसके लिए फिसिकी एल पे का हर किस्म इसके लिए IT रिलेटेड ग्राफिक डिज़ाइनिंग पे का वीडियोग्राफी स्किल फिसिकी कम्युनिकेशन है गप्पे जन के स्किल फिसिकी या राइटिंग स्किल फिसिकी वती स्किल दुजूरी सोशल मीडिया था यूट्यूब था बहुत चैनल जोड़ पे का सोशल मीडिया पेज जोड़ पे का जी आ के हस्ते शरफ प्रमोट पे का अगर हमें जवान के हस्ते बिजनेस कनक लूटी हमें प्लेटफॉर्म जरिए पावत बिजनेस कुर्त का ज़रूरी नहीं कि मोबाइल फ़ोन हमारा गोन इस तरह शब्दरों चम्मा व्हाट्सएप के हस्ते चैटिंग पे करना अम्मा के हस्ते इस तरह यूट्यूब गाना गोश गुजारा इस तरह दिखा हज़ारा हंचे कारबूत का कि अम्मा शाही के हस्ते होती गिसा चलाएं कुर्त करना वती के हस्ते कसाने रोज़गार साइड रोज़गारी हम दर कुर्त करना इसी एग्जाम्पल में इवड़ दें कि हर चीज हन्नू माँ एक स्पेशली पेंडेमिक के दौरा दुनिया तक यक बलाहें यक हंचे चेंज या मखलूक दौरा गिसान इश्तगा जी एक मखलूक गिसान इश्तगा गुड़ा ए इसी तरह गुड़ा युग का IT शद्रोस से न ज़्यादा यूज़ बू जूम एग्जाम्पल है जूम के हस्ते आ के हस्ते का मीटिंग कराएं होती जी तीन दुनिया था जी आज आई के हस्ते $4 बिलियन था मर्ची के हस्ते $50 बिलियन था गप्पे कुशक मकसद इसे कि हमें नौजवान के हस्ते हमें प्लेटफॉर्म थ्रू बहुत मजने राह पट्टित का मन हो कि हमारे टीवी चार गए तो टीवी ना बल्कि माँ फेसबुक चार गए तो मकराने लाते बचक का एक हस्ते ईशा हरमागे के हस्ते बाकायदा वती पेज पच कुर्ता बहा कनक आए और अच्छा खासा के हस्ते पंजाब इसी के हस्ते डिमांड सिंध इसी डिमांड हस्ते हमें सोशल मीडिया प्लेटफॉर्म है हंचू इसी अलावा अम्मे कर हंचे बचक हस्तमा ईशानी सोशल मीडिया था बचक का इवन के बचक का अलावा अम्मे गिसा के हस्ते ई फीमेल के निश्तगा एक अच्छा निश्तगा दुरा लिटरेटा वानक जाना ए पवता ई कॉमर्स से बेहतरीन किस्म बिजनेस शुरू कुर्त करना इंस्टाग्राम के थ्रू बलूची गोद दोच एवड़े आवड़े दुरा के हस्ते मखलूक उसकी पेज जोड़ कुर्ता वहाँ कने गए ई में ग्वार मांस ई चीज़ों कुर्त करना गिसा निश्तगा फारेगा ई खारा फिकना हेच मसले नहीं आईनी वस्ते हंचो में जवान के हस्ते अगर आयनी बाज़ मर्दों में कहते हैं फोटोग्राफी स्किल्स हस्ते हैं बाज़ अरे कहते हैं ड्रोन गो मर्चा बांधा ड्रोन गो ऐसा कहते हैं बाल दें वड़े फुटेज गिरा होती फुटेज हम दिमा भी दें पेज था फेसबुक के था व्हाट्सएप था प्रमोट पे मखलूक वत लाइक मखलूक सी पामा जोड़ पे कम मशवरा पैसा दें इसी अलावा देगा मन नौजवान लेगा पीछे वती स्किल्स इम्प्रूव करने फेवर कहते हैं प्लेटफॉर्म ये हंचे प्लेटफॉर्म फेवर अप वर्क